عزو سلام تنبصحكم زخوركم تعزبتي كما يتعلون لو مكلت الطريقة ترسل له زينو مسنادو حزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم يرمياس قبر له عليه بقدامنت ارئساتو ابو زبادو اوت ما تتونت فتات سلاسلو ابو زباغاش باركا كوم سرتو ناي مقرابن مقصار ميلاتات كحيل صاويت قريبو تنتاو هنصاتات وردت قولحتا كجبرلو نبر تحتيتهم نبرت عراق اب سوريا اب العلامات داعش دبديبن قطر كاب ابالنت اوبيك بوقع سحبان اب 2018 مسناي 2017 كنا تصرق كلا زبزح حدقات نفرت ترايلا اب زرزراتو ممحدار زبادو اب زكايدو عمتاو غمغم لعل فرق مليون حزب استسادفو نطفتات معقا ماين حمدن كمتسلسل تغليطو نت غمغم اخبا استخدتله وكيل ارنا زرعي برهانه توسخ صبصابالو ياسين صالح كقربوي اب زبادو اب 2018 لعل فرق مليون حزب استسادفو نطفتات معقا ماين حمدن مصغان ناي حمد صرغياتاتن مرغغات اكبابياوي صريتن كمتسلسله بأسران شديشان تحساس أب من دفرا أبستخير جمجام تجلسهم أتي أب عصر توكل التنقص زبطات زت عم أدماء حزبا وفراتات مسرح زالاتاتن كثرتاتن أب جوبتاتن يحرشا مريتن مسرحن متسجانن راهياتات مخصقاسن متكالن أقراب مخعات إعلان مسمرات ماين متسجان شديشميتن 70 كيلومتر ناحمة ترجاتات كمون مكياد سروع أكباوي تريت زتغالليم بتوسخي حزبي ببخبابي زركبات كالات مهرتن تعنان أم معبال دوعل أستات 3 مليون نقفا من نبابرو ممهران محجزون جنزباون نواتاون حجز كم زبركته تحبيرهم أب تحت أرض إدما أب نوزبا أمن حيلي ب3 مليون نقفا كلتا كترتاتن بأمنن تشامينتون كسرحان كلها حانتي ناي مأكلاي درجة بيت مهرتي كلتا أبيات فتنن حانتي تكالت عنان أب نوز زباتات عد غيح دباروا عرزان سنعفن تهانيتنا أقولقلت دلواتكم تخونا بريهم بزي كازي أب مسرح تسقانات سنحا كلتا أبيات تمهرتن كلتا أبيات فتنن ناي متصفاف سرحات هزباوي أدراشات عرزان أدغيحن ناي متصقانن متصفافن نتفتات كم اتسالته تقليتهم أبصلات حرشا كابستزرق 156 شحن 677 هكتار أستات حدا نتبخلت مليون كنتال أكال ترتاتن نايكبا أزرقتن كأتو تتبيت كم زقبر تغسات تتصاب أب لعلي 7,000 هكتار كابز لمع أحملتون لعلي 1 مليون كم التحفسة أفليتهم أب نقص زباتات سنعفة عرزان دوباروان أب كرستات أتو كيروس تخير أفناوي دحساسات دما أب متان زكاير صفحة انتفتات بايتا زت أطح من بارو تجنجمهم تساتفتي أب زهبو ريتو ستاستيكاوي حبريتا بحفشة قطري زولدون زموتن دما بفلاي بعتب كتحاز أبهلن كرسن عمقات زلو مصنعتي ككايد مكتتال ساقامي بارنوس قوعي كغتصل أبتعناوي قداياتن قداتي لمدتاتن زكايد قسقواسات دما كحيل تلابيهم أما حداري زوبا دوبوب آتو إفريم قبر كريستوس أبزس معو مزاز مقال أب 2019 أب نتفتات معك أب ماين حمدن كوم زمرحو حبراوي كنكنت عنان تريتن كمون تساتفو حزبي أب زكايد لمعاتاو مدبات بزلع على كسرح المخانو أبريهم أب زباغاش باركاكم سرتون هم قرابن مقوص أرن ميلاتات كحيل تعويت قريبو نزبطا وكيل إرنا كأداو تولده دانايت قبريوت أب زباغاش باركا مد انبرست أقرابن نتفتات مقرابن تمات أطان سلازيكونا حبرات السب ناي مقرابن معك أب ماين حمد نتفتات بزبالت أكدف ألو تعويت قريبو وانا دايركتر كفل حرشان مريتن أبتو زوبا أتو أب بكر عثماني إرينا بزهو حبريتا اتو زوبا سفيحنا حرشان مقواسن نتفتات زكايدلو أب رئيس مخانو نقحت حبرات السب أمعك أب أقرابن انسسا زقدامن كم تزدلس لزي ساقومة مت انبرسات أقرابن انسسا زقدامن إنابا سيخيد سلازلو ناي مبرخ نقحت عيو بصفحات كسرحالو أقداسنتو عزوز مخانو أبريهم برست أقرابن المقطع زكايد بقندو عم قرابن مقوصصارن زتكور عمامات بزين وقح تساتف حبرتسب كعوت سلازيكل كوم زسارتو ميلاتات تأتاتيو بزحيلا أودادبا كسرحلو كم زقبا زقلت آتو أو بكر أبز عمامزي ترى أم حدرتن وكلت حزبن وساني كم زخونه أسميرلو
ኣብ ንኡዞባታት ላዕላይ ጋሽ ጎልጅን ሻምቡቆን ልዑል ብርሰት ኣግራብ ዝረኣየሎም ከባቢታት ከም ዝኾኑ ንጥፈታት ምግራብ ንምድንፋዕ ኣብዚ ዓመት እዚ ካብ ዝተዳለወ ልዕሊ 682,000 ፈልስታት ድማ 275,000 ማለት 40% ጥራይ ከም እተተኽለ ጸብጻባት ዞባ የመልክቱ። ኤሪና ዝተወከሰቶም ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ብርሰት ኣግራብን ሳዕቤናቱን ንምግታዕ ዓድታት ጸጋታት ኣግራብን እንስሳት ዘገዳምን ከባቢን ዝሕልዋሉ ሜላታት ንምስራጥ ዝሰላሰል ንጥፈታት ክድፍኣሉ ጉዳይ ተተካእ ጸዓት ክሕሰበሉ ኣብ ክሊ ሓራምዝን ሕሩም ሕዛእትን ዝግበሩ ሰፈራታት ክውገዱ ዝዋሃቡ ፍቓዳት ዕንጨይትን ፈሓምን ንድሕነት ኣግራብ ቀዳምነት ዝህቡ ክኾኑ ትግባረ ህንጸት ከዘንቲ ማይ ኣብ ክሊ ሓራምዝ ክድፍኣሉ ከምኡውን ኣብ ልዕሊ ኣብረስቲ ዝውሰድ ስጉምቲ ክኸርር ዝብሉ ርእይቶታት ኣቕሪቦም። ኣብ ከተማ ቆርደ ዝተደኮነ ጥንታዊ ህንጻታት ብሰንኪ እርጋንን ባህራዊ ሓደጋታትን ይዓኑ ስለ ዘሎ ዝምልከቶም ኣካላት ቆላሕታ ክገብርሉ ነበርቲ ነይሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ተሓሳሲቦም እቶም ዓቕሞም ክገብሩ ድልውነቶም ዝረጋገጹ ነበርቲ እቲ ኣብ እዋን መግዛእታዊ ስርዓታት ቱርክን ጥልያንን ዝተሃንጸ ውቁብ ህንጻታት ታሪካውን ቱሪዝማውን ኣገዳስነት ከም ዘሎ ብምጥቃስ ዛጊት ንምጽጋኑ ዝተወስደ ተበግሶ ስለዘየለ ኣሰር ዘይብሉ ከይበርስ ክፍቶም ገሊጾም ንሳቶም ኣብ መወዳእታ ህዝቢ ዝሳተፈሉ ናይ ምድሓን ተበግሶ ክውሰድ ጸዊዖም ኣለዉ። ምምሕዳር ንዞባ ሞልቂ ኣብ 2018 ከተግብሮም ካብ ዝወጠኖም ዓበይቲ መደባት ዝነበረ መስርሕ ምድልዳል ናይ ሕርሻ መሬት ብጽቡቕ ከም ተተግበረ ተሓቢሩ እዚ ዝተገልጸ ንጥፈታት ናይቲ ንዞባን ዝተሰላሰለ ዕማማትን ንምግምጋም ኣብ ዝተኻየደ ኣኼባ እዩ። ኣማሕዳሪ ንዞባ ሞልቂ ኣቶ ዘርኣይ በርሀ ኣቐዲሙ ዝተኻየደ ጎስጓሳት ኣብ ምብራኽ ንቕሓት ህዝብን ጽፈት ትግባር ናይቲ መደብን ዓቢ ኣስተዋጽኦ ከም ዝነበሩ ኣብሪሁ ብዘይካዚ ናይ ኣገልግሎት ግዜኦም ዘብቅዑ ኣማሕደርቲ ከባቢ ኣካይቲ ስራሕን ኣናበርቲ ዓድን ንምትካእ ዝተኻየደ ምርጫታቱን ብዓወት ከም እተሰላሰለ ኣብሪሁ ተሳተፍቲ ብወገኖም ባህሊ ሓባራዊ ዕዮ ብምዕባል ተረኺቡ ዘሎ ናይ ሰላም ሃዋሁ ኣብ ረብሓ ህዝብን ሃገርን ንምውዓል ብትግሃት ከዓዩ ዘለዎም ቁርብነት ኣረጋጊጾም كم زسرتو قصالن وحسن نطفتات ከባቢያዊ ጽሬት ንምስልሳል ብዛሓየለ ኣወዳድባ ክስራሕ ምዃኑ ንኣገዳስነቱ ብዝምልከት ኣብ ሃይኮታ ኣብ ዝተዋሃበ ኣስተምሮ ተገሊጹ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ጋሽ ባርካ ዶክተር ሓይሎም ኪዳነ ኣብ ዝሃቡ መብርሂ ሚኒስትር ጥዕና ኣብ ውሽጢ ሕብረተሰብ ዝካየዱ ናይ ምክልኻል ሜላታት መሰረታዊን ረቑሕታት ንምቁፅጻር ተመሓላለፍቲ ሕማማት ምዃኖም ስለ ዝግንዘብ ከም ሰረቱ ንጥፈታት ጽሬት ከተግብር ከም ጸንሐን ዘተባብዕ ገስጋስ ከም ተመዝገበን ኣብሪሁ እንተኾነ ግን እቲ ንጥፈት ብዙሕ ሓላፍ ዘላፍ ስለ ጸንሖ ኣብ ዝቕጽል 3 ዓመታት ኩለን ዓድታት ነቲ መደብ ብሰፊሑ ክደፍኣሉን ተጠቃምነት ዓይኒ ምድሪ ከረጋግጸን ተራ ኣማሓደርቲ ኣከባብን ኣናበርቲ ዓድን ክዓዝዝ ኣብዛኺሩ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ከባቢያዊ ጽሬት ኣቶ ዓብዱ ያዕቆብ ወገኑ ብሰንኪ ጉድለት ከባቢያዊ ጽሬት ዝኽሰቱ ሕማማት ንምግታእን ጽሩይ ኣከባብን ሕብረተሰብን ንምውናንን ኩሎም ኣካላት መንግስትን ወከልቲ ህዝብን ብንጥፈት ክሰርሑ ኣዘኻኺሩ ኣማሕዳሪ ንዞባ ሃይኮታ ኣቶ ሸኸዲን ሳልሕ ድማ ተጀሚሩ ዘሎ መስርሕ ትግባር ተጠቃምነት ዓይኒ ምድሪ ኣብ ዓድታት ጉድለታቱ ተኣሪሙ ብዝተወደበ መልክዕ ንምውጻሉ ኣብ ዝካየድ ጻዕሪ ምምሕዳር እጃሙ ከበርክት ምዃኑ ኣረጋጊጹ ዝኸበርኩም ተዓዘብቲ ስዕቡ ዝቐርብ ዜና ወፃኢ ሃገራት እዩ ሽበራ ጉጅለ ዳዕሽ ንምድምሳስ ምስ መንግስቲ ሶርያ ክትሓበር ምዃኑ ክግለጽ ጸንሐ መንግስቲ ኢራቅ ኣብ ኣውራጃ ዲር ኣዙር ኣብ ልዕሊ ዝርከብ ዕላማታት ናይቲ ሽበራ ጉጅለ ደብዳብ ነፈርቲ ኣካይዱ በቲ ብ31 ታሕሳስ ዝተኻየደ ደብዳብ ብውሕዱ 30 ኣባላት ዳዕሽ ከም ዝተቐትሉን ሓያሎ ከም ዝቆሰሉን መንግስቲ ኢራቅ ኣፍሊጡ እቲ ደብዳብ ብዝለዓለ መልክዑ ከም ዝቕጽልዮም ሰብ መዚ ናይቲ ሃገር ዝሕብሩ ዘለዉ ይኹን እምበር እቲ ወታደራዊ ስጉምቲ ንሉዓላውነት ሶርያ ብኣሉታ ዝጸሉ ከይከውን ሓያሎ ወገናት ስክፍቶም ይገልጹ ኣለዉ ኢራቅ ድሕሪ ምውፃእ ሰራዊት ኣሜሪካ ካብ ሶርያ ሽበራዊ ጉጅለ ዳዕሽ ንምድምሳስ ኣበርክቶኣ ከም እትዕዝዝ ቀዳማይ ሚኒስተር ናይቲ ሃገር ዓድል ዓብደል ማህዲ ብ30 ታሕሳስ محبار يذكر منجست العراق أب هاجرون زنقصاص زنبرة داعش أب كلتاشن 10 شعاتن كم زدمسسو بوقع محبار زفلت كوينو أب سوريا زنقصاص حيل نايت شبرا وجلجن كم زي قصانو كجلت تاني حيو خطر كاب أبالنت ودب أفريتن لأختن نادي مالت أوبيك نمسحاب زنبرة وطن تمال حادث الري تكبر وجراته أتهاجر أب زحلفة ورحة حساسية كابتي 10 حموشة أبال هاجرات زحكفن أستاد سوسة عمتات أدمى زلون ودب كم تسحب جليت أنيرا نوساني قطر كم زخبرو زجلت أوبيك تسقمتي أب متن في رياضة كأس ألو توسع بين كم زيه اللو حبير اللو
معالتاوي 600,000 برميل ندادي ناب ودب التقرب قطر بمتن أبركتو كاب 15 أبال هجرات نايت ودب أب مبل 10 حادث سرع ودب أفريتن لأخت الندادي مالت أوبيك أب شحنت شعات 200 سوسانيو أب عراقاويت كتما بغداد تمسريتو طالبان بحد طري اب سميناوي شانه افغانستان بزكايدو مزقعتي بوحدو 21 ابالات صتا كم تقتلوا تقالحو بتي مزقعتي 10 كم زقصلوا زحبروا سمزي افغانستان اب لعلي طالبان زكايد سرحتات كحيل مخونو غليصوم اتي شبراوي بوجل وغنو انصار سراويت كيدان سمين اتلانتيك مالت نيتون تحابرتون ككايدو نصنح مزقعتات كسفح مخونو حبيرلو بزي دما صتاوي زي مرغا افغانستان مليسو كان قلقل كم زخل يمت اب مونغو منغستي افغانستانن طالبانن ارقن مغبار ككايد صنح حبار زبون أهجرون تعرتات وتأس كم زي ترخبو تبصابات يملكتو كلتشان 10 شمونتن مسناي كلتشان 10 شعاتن كنت كتناصرن كلا زبزح حدقاتات نفرتي استمزغبل لعامت منبارات صبصبات حبيروم بمسرت حبريتا اب كلتشان 10 شعاتن بزغاطما 10 حدقاتات نفرتي 70 شعاتن سبات كموتون كلو اب كلتشان 10 شمونتن بستخسته 15 حدقاتات 556 سبات مويتوم اب ورح تقمتي اب كلتشان 10 شمونتن اب لعلي نفاريت مغعزه اندونيسيا زغاطمن هيوت 180 شعاتن سبات زغزفن حدقا اب زحالف عامت زعابي سبا أكسرة زورده تباهلو تجليت له أب ورح حملة أب كيوا بزجات أما حدا جانا فاريت 210 تغلطن سبات أب إيران أب ورح لكاتيت بزجات أما تمسس على حدا قادمة سوسان شديشن سبات كم زموتون أيرسان شلت النت مرحتي تكنيكا وتجمل بهراوي تصابوتاتن جل كابتوم تنقطات مخانوم يقلت حدش بريزيدنت برازيل جير بولسونارو موحد ጸጥታን ምቅላስ ብልሹናን ቀዳምነታት መንግስቱ ከም ዝኾነ ገሊጹ ፕሬዝዳንት ቦልሶናሮ በሓደ ጥሪ ቃለ መሓላ ኣብ ዝፈጸመሉ ብልሹና ጠንቂ ናይቲ ትሑት መጠን ዕብየት ከመዝግብ ጸንሐ ቁጠባ ሃገሩ ምዃኑ ብምሕባር ንምምሓው ኣበርቲዑ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ብዘይካዚ ብሰንኪ ምስጋር ኣጸፋርስን ካልእን ዝኽሰት ጸጥታዊ ዘይምርጋእ ንምግታእ ክጻዕር ምዃኑ ኣብቲ ስነ ስርዓት ሓቢሩ ኣሎ ፕሬዝዳንት ቦልሶናሮ ብዘይካዚ ማሕበራዊ ፍትሒ ብሓፈሻ ምምሕያስ ጸላት ትምህርቲ ድማ ብፍላይ ቀዳምነት ሂቡ ክሰርሓሉ ምዃኑ ገሊጹ ኣሎ ፕሬዝዳንት ጄር ቦልሶናሮ ኣብ ወርሒ ጥቅምቲ 2018 ኣብ ዝተኻየደ ፕሬዝዳንታዊ ምርጫዊ መበል 38 ፕሬዝዳንት ብራዚል ኮይኑ ተመሪጹ ኣብ መወዳእታ ደቡብ ኮርያ ብከላ ኣካባቢ ንምግታት ተጠቃምነት ፌስታል ኣጊዳ እዚ ናይ ምክልኻል ስጉምቲ ካብ ሓደ ጥሪ 2019 ተግባራዊ ከም ዝኾነ ዝገለጸ መንግስቲ ናይቲ ሃገር ነዚ ጻሕሰ ትካል ይኹን ውልቀ ሰብ ከቢድ መቕጻዕቲ ከም ዝብየነሉ ኣፍሊጡ ፌስታል ሓደ ካብ ቀንዲ ጠንቅታት ብከላ ኣካባቢ ብሓፈሻ ከተማታት ድማ ብፍላይ ኮይኑ ከም ጸንሐም ሰበስልጣን ደቡብ ኮርያ ዝገልጹ ብመሰረት ጸብጻባት ብደረጃ ዓለም ኤርትራ እትርከበን ብውሕዱ ሱሳ ሃገራት ተጠቃምነት ፌስታል ከልኪለን ኣለዋ ይኹን እምበር እቲ ሕጊ ኣብ ሓያሎ ሃገራት ጽኑዕ ስለ ዘይኮነ ሳዕቤናቱ ገና ይቕጽል ከም ዘሎ ተዓዘብቲ ይገልጹ ብርክት ዝበለ ሃገራት ብከላ ማያዊ ኣካላት ንምግታእ ካብ ካልኦት ሃገራት ከእትዎ ንጸንሐ ፍርያት ፕላስቲክ ደው የብላ ምህላውን ይግለጽ ብብዝሒ ፍርያት ፕላስቲክ ከተእቱ ጸንሐት ቻይና ዝሓለፈ ዓመት ከም ዘቋረጽቶ ዝፍለጥ ኮይኑ ማሌዥያ እውን ኣብዚ ሳልስተ እዚ ከም ዝኸልከለት ይሕበር ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብሩኽ ናይ ስራሕ መዓልቲ سلام كمي توعلو كبرات عزبتنا على ثاو زينا سبورت انه نمكتالكم بخبر زعدن هينوك سمون
بموهاد فدريشن كعس اجر زوبا دبوبن هاغراو فدريشن كعس اجر ኤርትራን ኣብ ከተማታት መንደፈራን ደቀ መሓረን ስልጠና ተዋሂቡ እዚ በሓላፍ ዳንነት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ አቶ ግርማ ዮሐንስን ኢንስትራክተራት መንሱር ማዕሩፍን ን57 ዲያኑ ኮሚሽነራት አለይ ትጋንታ አሰልጠንትን አባላት ፌደሬሽን ዞባን ዝተዋህበ በማሕበር ኩዕሶ እግሪ ዓለም ፊፋ ንዝተመሓየሽ ሓደስቲ ሕግታት ዝድህስ ስልጠና ኮይኑ ምስ ዘመናዊ ኩዕሶ እግሪ ነቲ ዞባ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ፕሬዝደንት ኩዕሶ እግሪ ዞባ ደቡብ መምህር ይሕደጉ ሃይሉ ገሊጹ ከምዚ ዓይነት ስልጠና ክሳብ ተጻወት ክቅጽል ከም ዘለዎ ድማ ኣብ መወዳእታ ካብ ሰልጠንቲ ለዋታት ቀሪቡ ክቡራት ዓዘብትና ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ምስተሩፍ መደባት ሰላም